انہاں کوں کیا آکھݨ چاہندے؟ یار مہربانی کرو، خدا دا خوف کرو، ایں چھوہر کوں تساں وائرل کرݨا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے چھوہر، چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، لائک کرو۔ ہیں؟ بیل آئیکن کوں۔ میں نہیں ڄاݨدا۔ ولا ہک دفعہ۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ قدیر مکوال جیڑھا کہ ٹیپ ماردا ٻہوں وݙا سٹار ہے، میں کیمرہ مین کوں آکھاں ہوں۔ Welcome to my نواں ولاگ۔ امید کریندا کہ سارے بھرا خیریت نال ہوسو۔ تاں اڄ دا میرا ولاگ اتھوں سٹارٹ تھیندا پیا کہ میں جوں ہی ٻاہر نکلدا ہاں تاں میرے کوں ہک نوجوان لڑکا ملے جیڑھا کہ اپݨا کم ماشاءاللہ خود کریندا کھڑے۔ اے چیک کرو تساں ویو، ماشاءاللہ کافی محنت۔ اے کیا کریندا کھڑا؟ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں۔ طبیعت تہاݙی ٹھیک ہے؟ ٹھیک۔ اے حال ہے، کیا کریندا کھڑو؟ اے سئیں میرا مالا ایہو تھیا پیا، میلا والا کو تے میں کہ دھو چا۔ اچھا۔ باقی سب طبیعت صحت ٹھیک ہے؟ اپݨا کم آپ کریندا میرے خیال ہے۔ جی۔ چلو ماشاءاللہ، اے تاں اچھی عادت ہے، حضور دی سنت وی اپݨا کم آپ کرݨ۔ باقی طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ کیا اڄ کل تھیندا پیا، کیا مصروفیات ہن؟ میں پڑھائی ہے۔ کتنی کلاس ہے پڑھدے پیو؟ نویں کلاس۔ کݙݨ پیپر تہاݙے؟ اے مارچ وچ۔ اچھا، تہاکوں ہک کم ہے جو بھی تساں آکھو ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ کرو سئیں کرو۔ آکھسو تاں کریسن، او تاں ڈھے پئے۔ ولا دوئی ویسی۔ اچھا، انہاں کوں آکھو تساں کوئی کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ایکوں لائک کرو، سبسکرائب کرو بس۔ شیئر وی کرو۔ شیئر وی کرو۔ بیل آئیکن کوں وی دباؤ۔ آکھ۔ ہر چیز کوں دباؤ۔ اب بیل آئیکن کوں دباؤ، ہر شے کوں نا۔ ہیں؟ میں سمجھ نہیں آندا۔ آکھ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے بیل آئیکن کوں دباؤ۔ آکھ۔ لفظ میں سمجھ نہیں آیا۔ بیل۔ Bell. Icon. Icon. Bell icon کوں دباؤ۔ بیل آئیکن کوں دباؤ۔ ہاں۔ چلو ویور، ہݨ ڄلدے ہیں ٻاہر۔ اڄ جمعے دا نیک ݙینہہ ہے اڄ، کیونکہ ٹائم کافی زیادہ شارٹ، کیونکہ جمعہ وی ادا کرݨے تے میری ہک گزارش ہے، ہر جمعے، پچھلے جمعے وی میں تہاکوں آکھیا تے زیادہ توں زیادہ آقا تے درود شریف دا نذرانہ پیش کرݨے۔ سارے ہک دفعہ پڑھو، اساں وی اپݨے ولاگ دے وچ پڑھدوں، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلوٰۃ والسلام علیک یا نور اللہ، الصلوٰۃ والسلام علیک یا نبی اللہ۔ تاں ویور ہک دفعہ میرے ولاگ ولا خوش آمدید۔ السلام علیکم۔ Welcome to my نواں ولاگ۔ امید کریندا کہ سارے بھرا خیریت نال ہوسو۔ تاں میں اڄ تہاکوں ہک عظیم ہستی نال ملواوݨ ویندا پیاں، جیندا ناں ہے احمد جتوئی صاحب، جیڑھے ساݙے علاقے دی شان کرکٹ دے حوالے نال کافی اچھے پلیئر ہن۔ انہاں دی پوری وستی دے وچ لوگ ناں گھندن جو بھی احمد جتوئی، کرکٹ دی جیڑھے ویلے وی ڳالھ تھیندی ہے، انہاں دا ناں لازمی آندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ احمد جتوئی صاحب، کیا حال ہے؟ ٹھیک، توں سݨا۔ خیر ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کوئی نواں تازہ؟ کیا تھیندا پئے؟ کیا تھیندا پئے ݙیکھاں۔ ایسے میں بڑا سخت لونڈا ہوں۔ دھپ لویندے ٻیٹھو۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ لڳدے تہاکوں ڈھیر سردی لڳی ٻیٹھی ہے۔ الحمدللہ۔ ہاں، ٻڈھے پاروں تے کیا کروں میں؟ شادی مادی تھی ڳئی ہے؟ الحمدللہ۔ ڳیا ہاں پروگرام تے۔ تقریر ہئی سئیں انہیں دی۔ اچھا۔ ہݨ اتھوں کر ولے اندر والے تھی کہ ٻیا احمد صاحب، اڄ کل کرکٹ کیویں تھیندی پئی ہے؟ اچھا، اڄ میچ ہے؟ ہاں۔ میرے ویورز کوں ݙسو ولا تہاݙی کرکٹ ݙیکھݨ آون۔ او ایسا ہی بھائی میچ ہے اڄ۔ کیڑھی جا تے؟ ملبورن۔ منڈی دے وچ؟ ہاں۔ وسیم صاحب، اے وی کافی منیے تنے پلیئر ہن۔ اے ݙوہیں سیم ہستیاں ٻیٹھے ہن۔ ایویں نا وسیم صاحب؟ نہ سئیں، اساں غریب ہیں۔ اچھا، تساں ݙوہیں کرݨے ہک کم۔ رل تے آکھݨے جو بھی اے بھائی ہے، ہن چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ احمد بھائی، پہلے تساں آکھو۔ اے تاں آکھ گھنسی، پچھلے دفعہ آکھیا، توں ہݨ آکھ۔ کیا آکھاں؟ نواں توں ہی آکھ، ہن چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ بھائی جان، ہن چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تے سبسکرائب۔ تے میں مذاق کریندا پیاں، سبسکرائب۔ تے بیل آئیکن کوں وی دباؤ، دباؤ۔ گھنٹی کوں دباؤ، گھنٹی کوں۔ اچھا، اے وسیم صاحب، ہݨ تساں آکھو۔ ہاں یار، کرو، ایندا چینل لائک we کرو، شیئر کرو، فالو کرو۔ سبسکرائب کرو، فالو نہ۔ سبسکرائب وی کرو، میرا پتر۔ ہاں۔ پیسے تو کتے سی رقم سی۔ بس اجازت ݙیو۔ وکاس والی ویڈیو ݙکھا، انہاں دی وکاس والا عادل کوں میرے کوں ویڈیو ݙکھا۔ او وکاس میرے کوں ڈیلی ہݨ سݙیندے، آہدے آ یار، میرے انٹرویو ݙے کے جاہ تے کھڑا۔ چنڳی جاہ تے ڄلو۔ میں تو نال ڄلساں۔ ویڈیو بݨا، میں تو نال ہاں، لیکن اتھاں ہی جو کھڑا۔ سٹار، وݙا شوق ہے۔ اتھاں منہ نال کھڑا، اتھاں منہ نال کھڑا۔ کھڑے تھا اتھاں ہی۔ تہاݙا مکالا۔ مکالا۔ باقی ویور ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت، اللہ حافظ۔ تاں ویور کرکٹ دی جتھاں ڳالھ آوے اتھاں احمد جتوئی دا ناں ݙتا۔ اڄ ہنیں کنوں کرکٹ دے بارے کجھ تاثرات، کجھ ہنیں دے خیالات ڄاݨݨ چاہندوں کہ کرکٹ دے بارے کیا خیالات ہنیں دی۔ اے اتنا لائف تھی ڳئی ہے، اے صرف اور صرف اپݨی زندگی صرف اور صرف کرکٹ کوں ݙتی نے۔ کرکٹ نال محبت ہے، عشق ہے، پیار ہے، کیا ہے احمد صاحب؟ بھائی، ٹائم پاس ہے، ایک شوق ہے۔ اچھا، باقی کوئی زیادہ مطلب توجہ ہی تے کائنی؟ پہلے پڑھائی دا شوق ہا۔ اچھا۔ تے ہݨ الحمدللہ FSc کیتی کھڑوں اساں۔ ماشاءاللہ۔ مزید اڳوں تے ہݨ پڑھائی کرݨی ہے، حالی وقت ٹائم دے مطابق اے وی کری گھندوں۔ صحیح ہے۔ باقی ایک ضروری ہے فٹنس، فٹنس۔ جی، اے وی ڳالھ صحیح ہے۔ تے کرکٹ دا کھیݙدو کہ نہیں؟ اکثر یار لالچ رکھیندے جو بھئی اساں کوئی واری واسطے کھیݙدے، کوئی بالنگ واسطے کھیݙدے، کوئی پیسے واسطے کھیݙدے جو میچ جیت ویسوں، پیسہ آویسی۔ تاں تساں کیڑھی، تہاݙی محبت ہے یا ہنے وچ کوئی کیٹیگری ہے؟ نہ، نہ، آپاں واری کیتے وی کائنی کھیݙدے، پیسے کیتے کائنی کھیݙدے، اساں صرف اپݨی قوم واسطے کھیݙدوں۔ اچھا۔ ٹھیک ہے، اپݨی ٹیم واسطے کھیݙدوں۔ کوئی انڈیا دی وݙی ٹیم ہے جی، تو جب قوم دا ناں تھیسی۔ ٻہوں وݙی قوم ہے جتوئی بلوچ۔ اچھا۔ ٹھیک ہے، اساں اپݨی قوم واسطے کھیݙدوں، ڈیفینڈر 11 ساݙی ٹیم ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، اساں اپݨی ٹیم واسطے کھیݙدوں۔ مڈل آرڈر دے وچ یا کہیں اوپننگ دے اتے جتنی دفعہ وی ٹیم کوں ساݙی ضرورت پئی ہے۔ ٹھیک ہے۔ اساں انہاں کوں تساں کریندے کیا وے؟ بالنگ کریندے وے، بالنگ دے وچ اچھے وے، بیٹنگ دے وچ اچھے وے یا آل راؤنڈر وے؟ شاداب خان وے؟ میں پہلے بیٹسمین ہم، اپݨی ٹیم دا اوپنر ہم۔ اچھا۔ تے ہݨ ولا بولر نہ ہووݨ دی وجہ توں پارٹ ٹائم کیپٹن میں اوور کروا گھندا ہے۔ اچھا۔ تے میں اتھاں الحمدللہ انہاں کوں پروو کریندا۔ ٹیم کوں سپورٹ کریندا، ٹیم دی ریڑھ دی ہݙی ہے وے تساں۔ نہ، نہیں، ریڑھ دی ہݙی۔ ساݙے ٻئے سینئر کھلاڑی موجود ہن، وسیم خان، ثقلین خان۔ اچھا۔ شعیب خان، ٻئے وی ڈھیر ہن۔ صحیح ہے۔ تے اساں ہی ٹیم نال محبت کریندوں، ڈیفینڈر دے نال اپݨی نال۔ اے کیا کریندو؟ اے موبلائل والے موٹر سائیکل چینج کریندا۔ اے پراݨا؟ ہاں، اے رکھیا میں دے گھر۔ اچھا۔ نواں گھدا ہویا؟ رکھیا ہم، بھل ڳیا، میرے کوں ہݨ یاد ہے بھئی میرا موبلائل آ تھا۔ چلو ویور ٹھیک ہے، ہنے کنے وی ٹائم دی قلت ہے، کیونکہ اڄ میچ تے ونڄݨے ہݨ۔ ہاں، اڄ میچ ہے، ٻہوں وݙا میچ ہے۔ اڄ جمعہ نماز وی ہے، جمعہ نماز وی پڑھݨی۔ جی، جمعہ تے ٹائم شارٹ ہے۔ میلبرن۔ ٻیا کتھے کائنی؟ میں ٻاہر ڈھیر عرصہ کھیݙے، ہݨ ٻاہر چھوڑی کھڑوں ہݨ۔ ٻاہر مزہ نہیں آندا؟ ٻاہر مزہ آندا، لیکن ہݨ وقت اتنی کائنی۔ جی، باقی ویور ملدوں تھوڑی دیر بعد، کافی مزہ ہے بھائی نال ڳالھ کرتے۔ تاں سارے ویورز کوں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ سارے ولاگ ݙیہدے رہندو؟ ولاگ ݙیہدے ہیں۔ مزہ آندے ݙیہدے؟ اساں ویور انہیں تہاکوں آکھݨ چاہندوں، جتنی وی لوگ انہیں کوں ݙیہدو، اساں انہیں کوں نال ریکویسٹ کروں کہ بھائی دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، ایکوں فالو کرو، ٹھیک ہے، ایکوں جتنی تھی سکے ݙیکھو، شیئر کرو، لوکیں کوں وی آکھو کہ ایندی سپورٹ کرن، تاکہ ایندی حوصلہ افزائی تھی ونڄے۔ ٹھیک ہے ویور، ملدوں ولا تھوڑی دیر بعد۔ اللہ، جمعے دا نیک ݙینہہ ہے، تاں جمعے واسطے تیاری کرݨی ہے، تہاکوں پتہ ہے 12 تھی ڳئن، تاں میں ہݨ سوچیندا وداں کہ کیوں نہ اپݨے ٻکریاں دا گھاہ کپ آواں۔ اڄ اڳے مل گھندا ہم نا، اڄ او کپݨے ہیں، کیونکہ زمین ساری جیڑھی نا اوندے وچ گھاہ تھی ڳیا الحمدللہ۔ ہݨ ویندا پیاں اتھوں گھاہ کپیندا، تہاکوں ویو ݙکھیندا۔ سیم یار میرے نال جلدی گھاہ کپاوݨ۔ ہیں؟ اڄ تاں عزت کریندا میں، کیمرہ کھولی ودا ہی ہیں۔ اے کھاندا کیا ودی؟ لالی پاپ۔ تاں ویور ہݨ اݙے ویندوں گھاہ کپیندوں اپݨے ٻکریاں واسطے، ٻکریاں میریاں گھݨے بکھیاں، سامݨے تساں ݙیکھ سڳدو ماشاءاللہ۔ اپݨی ڈلیوری دے قریب ہن۔ تاں ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت، تساں ݙکھیندوں نویں سائیڈ ہے علیحدہ۔ اتھیں گھاہ کپیندوں، سب ویو ݙکھیندوں ساݙی۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں دانی صاحب؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے بھائی، طبیعت ٹھیک ہے بھائی؟ اے کیا کیتی ودی؟ اے کوئی رکشہ کیتی ودی۔ اے وچ درزی نام ہے؟ ہے سئیں۔ درزی؟ چھوڑ ݙتے کم۔ کیا وجہ؟ بس بارے چلوں۔ اچھا۔ ہاں۔ اے اپݨا رکشہ ماشاءاللہ گھندے وے؟ جی ہاں، انشاءاللہ اپݨا گھندے۔ انشاءاللہ کیوں بھائی؟ ہے تاں اپݨا، انشاءاللہ گھنسے اڳوں تے۔ انشاءاللہ گھنسوں ٻیا۔ اچھا، ٻیا۔ اے دے تے۔ اچھا، ٻیا ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ ہݨ کتھاں ویندے پیو؟ ہݨ ویندے پیوں سوارے چاؤں۔ اچھا، فون آیا ہے۔ فون آیا ہے۔ ٻیا کوئی نواں تازہ؟ بکنگ تھئی پئی کلوکی۔ اچھا۔ ہاں۔ درزی دا کم کیوں چھوڑ ݙتے وے؟ بس درزی دا کم بسیج پئے تے تھک ڳئے۔ اچھا، اچھا، ہک کم کرو۔ صحیح۔ تہاکوں وی جلدی ہوسی، میکوں وی جلدی ہے۔ صحیح، حکم کرو۔ آکھو ایندے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ کیا آکھوں؟ ہنے کوں آکھو۔ کیوں نہ آکھو؟ آکھو ایندے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر۔ میݙے کوں، ٻیا کیں کوں؟ کہ کون تیݙی ویڈیو بݨیندا کھڑے؟ کیڑھا تیرا چینل؟ توں ایہو کجھ آکھ تے اوئے اے پچھدے کھڑن جو بھئی کیڑھا چینل ہے۔ آکھ ایکوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ کیا کوں آکھاں؟ کیا بولا تو نے؟ نہیں، پہلے کیا بولا؟ چل، چل، چلو۔ جا کے علاج کر۔ ویڈیو دے وچ آکھ، ویڈیو دے وچ آکھ۔ کیڑھی ویڈیو؟ ݙکھا، کیڑھی ویڈیو؟ اے بݨدی پئی ہے۔ ویڈیو نظر کیتی ہے؟ آئی نے کیا چینل ہے؟ آگے شیراز بھائی the channel ہے، ہیکوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ اچھا، اے بھائی جان شیراز بھائی the channel ہے، بالکل سبسکرائب کرو، لائک کرو، فالو کرو، شیئر کرو، بیل آئیکن کوں دباؤ۔ Bell icon. ہاں؟ بیل آئیکن کوں۔ میں نہیں ڄاݨدا۔ ولا ہک دفعہ۔ ولا ہک دفعہ، بیل آئیکن۔ بیل آئیکن کوں میں نہیں ڄاݨدا۔ ہاں۔ دباؤ چا۔ ٹھیک ہے ویور۔ ٹھیک ہے ویور، ڄلدے پئے ہݨ اساں اپݨا گھاہ کپݨ۔ اے ویور، میرے گھاہ ݙو ونڄݨ دا رستہ ہے، کافی زیادہ کٹھن رستہ ہے۔ تساں ݙیکھو، میرا گفا دے وچ گھر ہے، او گھاہ ہے، گھر آہدا پیاں۔ او نکل ڳیا، نکل ڳیا، نکل ڳیا، نکل ڳیا۔ اے تساں چیک کرو، پتہ نہیں کئیں ایݙے زمین ان گھدی، پتہ نہیں کیویں ایݙے کو پئی پئی ہے، جب ایݙے شیشہ پن، موٹر سائیکل پچ نہ تھی ونڄے۔ ہیں؟ او، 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 اتھے ہی کھڑے موٹر سائیکل، اتھے ہی۔ گھاہ تاں کافی اڳوں تے ہے، تساں جنگل ہے، امب شمب ݙیکھ سڳدو تساں۔ ایݙوں نال مدرسہ وی ہے ساݙا، جامع مدرسہ، اتھے ہی اساں جمعہ دی نماز وی پڑھݨ آسوں۔ تاں اے موٹر سائیکل کوں لاک کیتی ونڄے، میݙی بندہ فراری کوئی چھک ونڄے۔ ایہو ہک موٹر سائیکل ہے، یوٹیوب دا ہالی کوئی پتہ کائنی کوئی گݙی آندی ہے یا کائنا۔ فی الحال واسطے ہیکوں تاں ایندی تاں کیئر کرو۔ اے سب ایݙے وݙے چاند کے۔ تے ویور، اے امب شمب اے ݙیکھو تساں۔ اے کہ جیڑھا امبے دا صرف باغ ہے، اے صرف اور صرف 2-3 ایکڑ زمین ہے۔ اے صرف امبے واسطے پئی ہے تھئی، کوئی ایندے وچ کاشتکاری کائنی تھیندی۔ اے ایݙے ساری اے کݨک راہدی پئی۔ اے علاقہ کافی زیادہ زراعت تے کم کریندے۔ اے تساں چیک کرو، اے امب میرے خیال ہے سک ڳئے، مک ڳئے۔ اے ویو چیک کرو تساں۔ کیویں محسوس کریندا پئے اتھاں آ تے، کیا چنڳا لڳدا پئے اے علاقہ؟ نال بور چلدا پئے، گھنی؟ تتا پاݨی تے نکھتا کھڑا سی بور وچ، ایݙے گھاہ وچ پاݨی لڳا پئے، ایݙو کیویں ونڄوں؟ ہیں؟ اے گھاہ دے وچ لڳا ہوئے پاݨی، پتہ نہیں اے کون لئی ودے پاݨی۔ سارا رستہ پتہ نہیں کیویں ہے۔ ساری زمین انہاں لڳا پیا ہوئے، پتہ زمین ٻنہیں دی ہے تے گھاہ انہیں ساکوں ݙتے نے مرلا دے۔ او کپݨ ہے، او پتہ نہیں اوݙے پاݨی لڳا پیا۔ اے چیک کرو تساں۔ دیہات دا ماحول چیک کرو۔ گودا، ایݙے پاݨی تاں کائنی لڳا پیا؟ نہ، مطلب، او زمین تاں آصف ہوݨ دی، او نہیں تاں کائنی لڳا پیا۔ تے ٻیا ٹھیک ہے وے؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت ساری ٹھیک ہے؟ بالکل۔ پاݨی شاݨی چاہیے ہݨ؟ ہاں۔ اڄ جمعے the time ہے، تھی نہیں ڳیا؟ کتھوں جمعے the time تھی ڳیا ہݨ نال؟ 12 تھیندے نہیں پئے۔ 12 جمعہ پڑھی دے۔ ٻیا ٹھیک ہے وے، طبیعت ساری ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ اے میں بݨیا ہویا ولاگ۔ ہاں۔ یوٹیوب واسطے۔ اچھا۔ ݙیہدے رہندا یوٹیوب؟ ہے نا۔ کیا وجہ؟ موبائل کائنی یار۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ اچھا۔ اے میں بݨیندا ودا ولاگ یوٹیوب واسطے۔ اچھا۔ تاں تساں میرے ویور جیڑھے میکوں ݙیہدن، ہاں۔ انہیں کوں آکھݨے جو بھئی ہنے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ٹھیک ہے۔ آکھو، آکھو۔ آکھ ݙیسوں سئیں، آکھ ݙیسوں۔ ویڈیو اچ آکھو، ٻیا کتھاں آکھسو؟ ویڈیو اچ آکھ ہنے چینل کوں لائک کرو۔ لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ یار نہیں آکھݨ دا آندا۔ اچھا، شیئر کرو۔ شیئر کرو۔ بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن کوں دباؤ۔ باقی تہاݙے نال مل تے ٻہوں ہی اچھا لڳے۔ اے پاݨی شاݨی تتا نکھتا کھڑا ہوسی تھوں تو صحیح تھا۔ ہاں، گرم ہے۔ اچھا، چلو ویور، اے سارا گھاہ ہے، کپݨ جوڳا تاں ہے کائنا، ہے نا؟ ہاں۔ ݙیہدوں اڳوں تے کوئی نظر پوندی ہے، کلی کھن وݙی تاں اتھوں ہتھ لیندوں۔ لڳدا تاں نہیں جو بھئی اے کپݨ ٻکریاں شوجاں کھاون۔ اے کپیندے کپیندے تاں میکوں سال لڳ ویسی۔ پر او ہتھ لڳا پئے ہمسائیں دا۔ تے ہک چنڈ کھڑی ہے وݙی۔ دل آہدے ونڄ تے اتھوں کپ گھنے، ماشاءاللہ ہک پلو کھوا گھدے نے۔ تے سارا ݙے کوئی پہلا پلو ہے۔ کوئی پتہ کائنی کئیں رہے، کیویں رہے۔ اے چنڈ وݙی کھڑی ہے، ہک اے کپیا پئے۔ اتھاؤں نہ کپ گھنوں سیم؟ ہیں؟ ایہا چنڈ کجھ وݙی کھڑی ہے، باقی تے یکا چھوٹا چھوٹا گھاہ ہے۔ اے کݙاں ودھسی تے کݙاں کپیسوں اساں؟ کوئی تاں کپیندے کپیندے ایہو مک ویسی۔ پاݨی لیسو وݙا تھیسی، کھاسو تاں وݙا تھیسی۔ اچھا۔ کم ہی نہیں ہوئی۔ چلو ویور، ہݨ اساں ایہو گھاہ کپیندوں، ولا ہر ویلے موبائل تے نہ کھولی ودے رہوں۔ ویور، ہݨ میں گھاہ کپ گھدے، گھاہ کپ تے ہݨ میں ویندا پیا واپسی اپݨے گھر دی طرف۔ ولا ویندوں جمعے دی تیاری کریندوں، اگر کوئی ٻیا کم نہ آیا تاں۔ ہاں جی، میں آ ڳیا گھر۔ لیکن میکوں ہک ٻیا کم آ ڳئے، ٻئی کال آ ڳئی کہ یار، ہک سپرے ݙے آ، کتنی کݨک کتنی پئی ہے، اتنی کرواوݨی سپرے۔ یار، ونڄ چا وتے کت کتے کیتی آئے، ولا کھڑ ڳئی فرید تے۔ اے دروازہ ہݨ کھڑکیندا پئے، ولا کیڑھے ولے آندی؟ اے کتا غور نال میکوں تاڑی کھڑے۔ لڳدے اڄ روح تھیا کھڑے، لیکن شکر ہے پیا ٻدھا ہے۔ اڄ بچ ویساں۔ کھڑکا دروازہ زور دا۔ سپرے چا ولا ڄلوں آپاں ݙیوݨ ݙوئی۔ اتھائیں ولا ݙیہدوں، اگر کوئی ودے تاں ہوکوں اوندے نال تہاکوں ملویسوں، سبسکرائب اکھویسوں۔ فی الحال واسطے اتھوں روانہ تھیندے پیوں۔ میں ݙٹھے حسنین کوں اڳوں ولا پچھلے ٻال کوں لہا چھوڑے۔ ہاں یار، ڄلوں۔ ہاں؟ ہاں، ڄلوں، میں نالے ݙویندا پیاں، ݙیوݨی ہے۔ اڳوں تاں کیوں نہ؟ اسلام آباد کیوں نہیں ڳیا؟ اسلام آباد نہیں ویندا پیا۔ ایسے میں بڑا سخت لونڈا ہوں۔ سویرے دی ٹکٹ روانہ تھی ڳئے؟ ٹھیک ہے یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام شیری بھائی۔ جہانزیب بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک۔ آصف صاحب، لڳدے اڄ کل لمبیاں چھٹیاں تے آئے ودو۔ ہیں؟ ڈاکٹر صاحب۔ ہاں۔ سردیاں دیاں چھٹیاں؟ کیا وجہ؟ کھڑ سی اور تیا۔ اوئے۔ جی ہاں، جہانزیب صاحب۔ ٹھیک ہے، طبیعت تہاݙی ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے، ٹھیک ٹھاک۔ تساں ٹھیک ہے، خوش ہے، طبیعت تہاݙی ٹھیک ہے؟ ٻیا کیا تھیندا پیا اڄ کل؟ بس فری، گھر۔ ایسے اساں ویندے پئے سے سپرے والے کنے چا تے۔ لیکن سب پچھوں بندے سݙے جو بھئی سپرے والا لنگھ گھر تے توں اتھیں میکوں سپرے ݙتی ونڄ۔ اے بندہ تاں نہ ہا، توں ہا میکوں سݙݨ والا۔ جو پچھوں آ کے۔ تاں ولا میں آکھیا جوان کوں مل گھناں۔ اے ڈاکٹر صاحب بھی کھڑے ہیں۔ یار کیا اڄ تاں خود اوکھا تھیا کھڑیں۔ ہیں؟ اچھا۔ تے ولاگ یار، تیں یکا کیوں ݙیکھݨا ہوندے؟ یکے ولاگ ݙیکھو نا، 30 منٹ دا ولاگ انجوائے کرو۔ ٹائم ہووے نہ ہووے، توں 30 منٹ دا بݨا رکھے۔ چلو، توں اپݨا کلپ ݙیکھ گھدا کر۔ 5-6 منٹ دا ہووے۔ توں، میں تیکوں ٹائم ݙسا ݙیندا رہساں جو بھئی، میں تیکوں ٹائم ݙسا ݙیندا رہساں جو بھئی ٹائم تے تیرا کلپ ہے، توں او ݙیکھ گھدا کر۔ چلو، لوکیں نال تعاون کرو، لائک کرو۔ اے 30 منٹ دا کوئی گھنٹے دا ولاگ؟ یار، تساں ݙسو، 30 منٹ دا ولاگ کئی کائنی بݨیندا؟ خیر، ہی ٹائم کوئی بیچ تے ہم بارے کھاندے۔ برداشت کر گھندے۔ تیرے والا ٹائم ہے نا، فارچونر دا، گݙی دا۔ بھلا اے بےعزتیاں والا پھل بݨ ویندے ہن۔ اے نا آصف صاحب؟ ٻیا جہانزیب صاحب، ٹھیک ہے وے۔ اچھا، تساں میرے ہک ویورز کوں ہک پیغام ݙیوݨے کہ چینل کوں لائک مارو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن کوں دباؤ۔ شیری بھائی دے یار اکاؤنٹ کوں تساں لائک کرݨے، سبسکرائب کرݨے تے فالو بیک سب کجھ کرݨے، سپورٹ کرݨی فل۔ باقی ویور ٻہوں ٻہوں مہربانی، میکوں اے نندر ٻیٹھی ہے۔ ڈاکٹر صاحب تساں آکھو۔ جیویں انہیں آکھے، تساں وی علیحدہ آکھسو۔ ہنو؟ جیویں انہیں آکھے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، بیل آئیکن کوں دباؤ۔ تہاݙا آکھݨ ٻیا ہے۔ جیڑھے تہاݙی سنگت سݨسی نا، ٻی ڳالھ ہے، تساں آکھو ہنو۔ ہنو؟ کھینی آ رہے۔ توں ہک دفعہ آکھ سی، شیئر کرو، لائک کرو، سبسکرائب کرو۔ ڈاکٹر صاحب، میکوں اتنا ایہو کہݨا جو تساں وی اتنا شرمیسو۔ انہیں چینل کوں لائک کرو۔ انہیں، اچھا، میں آہدا میں چینل کوں لائک کرو، انہیں نال تعاون کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن کوں دباؤ۔ ٹھیک ہے بھائی جان، ٻہوں ٻہوں مہربانی۔ ہے وے؟ ایکوں سݙے نہیں، مولی کوں سݙا آ۔ بھائی نال انٹرویو۔ السلام علیکم۔ کاوڑیا ویندے، اڄ اوکھا ہے، اڄ اوکھا ہے۔ اڄ کاوڑیا ویندے۔ اڄ جان کاوڑیا ویندے۔ ایسے جتھاں سپرے ݙیوݨ ویندے پئے جو خان خود آ ڳئے۔ السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ اے سپرے۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ اے کیندی سپرے ہے؟ آخر۔ اچھا، گھاہ شاہ بھی ماحول کوں مریندی ہے۔ ڈر ڳئے۔ ٹھیک ہے ویور، ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت۔ السلام علیکم بڑا سئیں۔ السلام علیکم سئیں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے، طبیعت تہاݙی ٹھیک ہے؟ خوش ہیں؟ کیا وجہ؟ اے تاں ہک یادگیری رہ ویسی، چلو، بہت آئی سارے ولاگ اچ آیا۔ ٻیا ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے؟ سردیاں شردیاں مزہ ݙتی پئن؟ ٻیا کوئی حال ویلا؟ اچھا، ہک تاں تساں ٹائم we کنا ہوسی، ٹائم دی وی قلت ہوسی، تھوڑا جیہا اچا الاؤ، اچا۔ اچھا، حکم سئیں۔ تساں کرݨا ہک کم۔ حکم سئیں۔ تساں آکھݨے ہیندے چینل کوں، میں بݨیندا یوٹیوب the channel. اچھا سئیں۔ کیݙا؟ یوٹیوب دا۔ ہاں۔ یوٹیوب دا چینل بݨیندا۔ ہنے کوں آکھݨے ہیندے چینل کوں لائک کرو۔ ضرور لائک کرو سئیں۔ سبسکرائب کرو۔ سبسکرائب وی کرو۔ زوردار۔ میکوں سمجھ نہیں آندی پئی، ہنے کیا سمجھ آندی پئی سی؟ لائک کرو، سبسکرائب کرو۔ شیئر وی کرو۔ تے بیل آئیکن کوں، گھنٹی کوں دباؤ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے ویور، ولا ملدوں تھوڑی دیر بعد۔ اے ساری وستی دے پاوے ہن سردار عارف خان جتوئی صاحب، ہے نا؟ ٹھیک ہے سئیں، ولا ملدوں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ تاں ویور، فائنلی، فائنلی، اڄ جمعے the time we تھی ڳئے، 1 تھی ڳئے، تے تہاݙا بھرا وی جمعے واسطے ریڈی تھی تے ٻاہر نکل آئے، اپݨی منزل دی طرف گامزن تھیا تے مسجد دی طرف۔ تے جمعے the time we تھیوݨ والا ہے، میں آکھیا کیوں نہ اپݨے ویورز کوں میں اتنی اپݨی اچھی پرسنالٹی، اپݨی خوبصورتی ݙکھا ݙیواں کہ میں وی اتنا خوبصورت ہاں۔ تاں میں اپݨے چھوٹے بھائی کوں گھدے ہیں، میں کنوں وی پہلے تیاری کیتی کھڑا ہاں، کہ کیݙے ویندا پئی؟ ہیں؟ جمعے تے۔ اے وی ماشاءاللہ تیاری کر تے اساں ہݨ ویندے روانہ تھئے جمعے تے۔ باقی اڳوں ملدے تہاکوں وی ملوں فی الحال۔ توں کیݙے آ ڳئیں؟ توں میرے نال ہر جا تے پچھوں ہوسیں توں۔ نہ تے چاچا ساݙے۔ ہاں؟ ہاں؟ میں آکھیا انہاں نال ویندا پیا۔ اچھا، تساں سارے نال ویسو جتھاں ویسو؟ ہاں؟ ہݨ ویندا کیݙے پئیں؟ جمعے تے سائیں۔ اچھا۔ تیں جمعے تے کہیں ونڄݨا؟ سائیں آندے پئے میں 2 منٹ۔ اچھا، ونڄو۔ ہاں، ہاں، ونڄو، ونڄو۔ پر ذرا بھرا تہاݙے سامݨے دھاں دھو تے تیاری کر تے جمعے دی طرف ماشاءاللہ روانہ تھیا ویندے۔ مولوی ایہے جئے کہ سب توں پہلے جمعے دی طرف روانہ تھیا ویندے، حالی 1 تھئے ماشاءاللہ دھاں دھو تے۔ دھاں تاں جیڑھے ویلے میں نا، ہوں ویلے صرف کپڑے پاتم، بھلا آکھیم ایویں وینداں بہادر بݨساں۔ لیکن ولا جیڑھے سی دی جھٹکا لڳے نا، ولا آکھیم جتی وی پاوݨی ہے، نہیں تاں کم سارا ہی اوکھا ہے۔ اے سجھ نکھتا کھڑے، کئی ݙینہوارے بعد اڄ سجھ نکھتا کھڑے، ٹھیک ہے۔ تاں اڄ موسم کجھ گرم ہے، لیکن ساکوں تاں ولا وی سی لڳا کھڑے، ٻڈھے بندے تھیوسے۔ تاں اے ہݨ رستے دے وچ ہک بندہ دھندا ٻیٹھے۔ اے کیا جھلیا پئے وے؟ موٹر چلی پئی خان۔ اے پاݨی کتھوں آندا پیندا؟ پاݨی پچھوں آندا پئے۔ ہاں؟ پچھوں آندا پئے۔ اے کیڑھی موٹر ہے؟ سولر۔ سولر تے چلی پئی، پلیٹ ہک تے؟ ہاں۔ اچھا، اے کاشتکاری کریندے پیو؟ ہاں سائیں۔ واہ بھئی واہ۔ ہݨ تساں جمعے دی تیاری کریندے پیو؟ یا۔ چلو ویور، اڳوں وی جلدوں، فی الحال واسطے ساکوں ݙیو اجازت۔ ویور، ہݨ مسجد آ ڳئے، ہݨ مسجد دے اندر داخل تھیندے پئے، ملدوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے اجازت، امام صاحب خطاب کریندے پئے، اللہ حافظ، ٹھیک ہے۔ تو جس بندے نے کریم آقا صلی اللہ علیہ وسلم کے در اقدس سے دور Viewer, welcome back in my vlog. امید کریناں کہ سارے بھرا خیریت نال ہوسو۔ تاں ویور، ہݨ میں ویندا کیݙے پیاں؟ میں ویندا پیاں منڈی دے، تہاکوں میچ انجوائے کرواوݨ۔ سویرے احمد بھائی ملے ہن، انہاں دعوت ݙتی ہے کہ یار تساں آؤ ساݙا میچ ݙیکھو۔ باقی ولا اتھائیں ملسوں ہݨ، نہیں میں ویندا پیاں اپݨا تہاکوں میچ انجوائے کرویناں تہاکوں۔ السلام علیکم۔ سردار صاحب، کیا حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ہے۔ طبیعت تہاݙی ٹھیک ہے؟ خوش ہے؟ شکر ہے۔ کوئی نواں تازہ؟ ٹھیک۔ سݨاؤ، کیا تھیندا پئے؟ کیا تھیندا؟ کتھوں ولے آندے ہن؟ شہر۔ اچھا، باقی سب خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ اللہ کرم۔ کوئی نواں تازہ؟ ٹھیک۔ اچھا، ہک کم، تو وقت ہوسو بزی تھوڑے، ہاں۔ مصروف ہے؟ جی۔ وقت ہوسی کنا۔ تے ہک کم چا کرو، میں بݨائی ودا ہک یوٹیوب the channel. اچھا۔ ایندے تے تساں آکھݨے، ہیکوں لائک کرو، آکھو۔ ایندے چینل کوں لائک کرو۔ ایندے چینل کوں لائک کرو۔ لائک کرو۔ لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن دباؤ۔ ہاں۔ بس۔ بس۔ باقی لو you تھی ڳیا۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ طارق صاحب نظردا پئے، جیڑھا کاشف جتوئی صاحب، اے تہاکوں انہاں نال وی مل ویندے، انٹرٹین کریندے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ کھڑ تے صحیح تھا۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ بڑا کیڑے ڳیا میں چٹا کاٹن لئی ہوئی بابا؟ ہیں؟ راؤنڈ لاوݨی میں۔ میچ تے ڳیا میں؟ ہاں۔ کیا بݨیا وے؟ پتہ نہیں لکھے۔ کھڑ تے صحیح۔ اچھا، ہک کم کر۔ اے میرے ویورز کوں آکھ کہ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ آکھ انہاں کوں۔ میرے چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو، لائک کرو۔ سبسکرائب کرو۔ ہاں، کھڑ تے کیڑے بھائی، بھائی دا کیڑے ویندے ہو؟ ایہو کجھ آکھݨے، ایندے چینل کوں لائک کرو۔ لائک کرو، ایندے چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ سبسکرائب کرو۔ کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی بیل آئیکن کوں دباؤ۔ ہاں۔ باقی لو you تھی ڳیا۔ اللہ حافظ۔ ٹھیک ہے ویور، ملدے ہیں منڈی دے وچ۔ تھیندا تاں اڄ جنازہ وے، باقی ݙیہدوں اگر میچ تھیندا پئے تاں اتھاں ملدے ہیں۔ میلبورن دے وچ پہنچے ہیں، تساں میلبورن the view check کرو۔ ہے تاں خالی ہک۔ سٹار لکھے تھے نا۔ سٹار کوں تاں ݙیہدے ٻیٹھے۔ سٹار کوں صرف کھڑے ہیں ݙیکھݨ ٻیٹھے۔ میلبورن دا سٹار ہی ہوئے۔ انہاں کھیݙی کھڑا تیتری بال 53 دا بݨے دی۔ اچھا۔ میلبورن۔ وکٹری کتھے ہے؟ وکٹری۔ وکٹری دے بھائی لڳ ڳیا۔ ٻیا سب خیر بیر۔ ثقلین صاحب۔ چلا۔ Captain, captain, captain. سر، کیا حال ہے؟ اساں تہاݙی صرف کرکٹ ݙیکھݨ کیتے اتھاں سفر کر رہے سے۔ کیڑھے ویلے کھیݙسو تساں؟ اساں فریدی آئے ہیں۔ کیا وقت ہی اٹھ ڳئے؟ میچ مکی ڳئے؟ نہ، جے تساں ݙسو، جے تساں ݙسو، اساں ویڈیو بݨاوݨ آؤ، اساں آؤٹ نہ تھیوں۔ اچھا۔ نہ، جے تساں ݙسو، اڄ اساں ویڈیو بݨاوݨ آؤ، اساں آؤٹ نہ تھیوں۔ چلو سئیں، اڄ تاں چپ ٻیٹھو۔ ولا تاں شاباش، شاباش، شاباش۔ یہ نا حسنین صاحب۔ ٹھیک ہے، ملسوں اڳلے ولاگ۔ اے ہݨ چودھری مان۔ کھیݙی کھڑی ہے، اساں بھرا کی تھی مکوں۔ خالی واری کائنی ملی۔ خالی تو کھیݙ سڳدا۔ عادل صاحب۔ ٹھیک ہے ویور، اڄ میرے ولاگ دے اختتام دا کر۔ باقی کوں لائک کرو، فالو ٹھیک ہے یار، ٹھیک ہے، لائک کرو، سبسکرائب کرو، فالو کرو ایکوں۔ باقی ملسوں۔ باقی انشاءاللہ اڳلے ولاگ ملسوں، جیڑھے میں بیٹنگ اگر ملی تاں کر تے اساں اوندے بعد اوساں۔ اچھا، تہاکوں ہݨ آخری دفعہ گھن تے ویندے سے قدیر مکوال، جیڑھا کہ ٹیپ بار دا ٻہوں وݙا سٹار ہے۔ میں کیمرہ مین کوں آکھساں ہوں تے ونڄے، لازمی ونڄے۔ او جلو، کٹھے پئے جلو۔ کیمرہ ݙے، کیمرہ ݙے، کمنٹری کر۔ کیمرہ تاں میں ݙتی۔ گھن سے کیمرہ سے۔ کیمرہ گھن سے۔ اے سئیں تہاݙے سامݨے قدیر مکوال صاحب، جو کہ ٹیپ بال دی منی تنی ہستی وی ہن۔ اے اڄ کل آل راؤنڈنگ پرفارمنس ݙیندے کھڑے، اوویں تاں لیدر تے وی ماشاءاللہ ٻہوں اچھے بیٹس مین ہن۔ ہاں جی، چہرہ تاں ݙکھاؤ۔ اڄ انہیں کوں سݙوایا ڳئے۔ اسپیشلی میچ کھیݙواوݨ کیتے۔ ہاں، انہیں دی اڄ اپݨے فرینڈز الیون دی طرفوں کھیݙن، ٻہوں اچھی انہیں کھیݙن۔ اچھا۔ اڄ انہیں کوں سݙوایا ڳئے۔ تہاݙے کیا خیالات ہیں؟ سر، السلام علیکم۔ پیر سائیں، کیا حال ہے؟ یار، اللہ دا بندہ، کوئی ساکوں ولاگ شلاگ کے بعد ساکوں وائرل کرا ݙے۔ تساں تاں بیٹنگ تے کھڑے ہوئے، تساں بیٹنگ تے کھڑے ہوئے، اساں آ کے تو بیٹنگ تے کھڑا، ساری بیٹنگ دا فوکس کر، تیکوں پتہ کائنی، سامݨے شاداب علی دی کھیݙدا کھڑے۔ کی لیٹ ڳئے تساں، ہولے تھی، اتے جیڑھے کیمرہ کھولے۔ اچھا۔ ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ بیٹھے ہوئے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے۔ ماشاءاللہ، کھیݙے ہوئے، بیٹنگ کر رہے؟ ہاں، کھیݙے سے۔ باقی سب خیریت ہے؟ باقی ٹھیک۔ کیا تھیندا پیا اڄ کل؟ ٻیا بس ایہ کرکٹ ہی تھیندی پئی، ٻیا سارا شغل میرا۔ ساݙے جیڑھے تہاکوں ݙیہدے ٻیٹھن، انہاں کوں کیا آکھݨ چاہندے؟ یار مہربانی کرو، خدا دا خوف کرو، ایں چھوہر کوں تساں وائرل کرݨا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے چھوہر، فل سپورٹ کرو، فل سپورٹ کرو، فل۔ ٹھیک ہے۔ فل۔ احمد صاحب کیا ݙیکھݨا ہے؟ انہیں تے کیا پروگریس ہے ٹیم دے وچ؟ کھڑ وے۔ ایں کوں تاں ٹیم میں کوئی ڳݨدا کائنی۔ او کیوں؟ کشا کائنی آندی، او نہ بلا چلاوݨ آندا، نہ چوکا مارݨ آندا، نہ چھکا مارݨ آندا۔ سویرے میں انٹرویو کیتا تے میں پتہ لیجنڈ ہاں ایں ٹیم دا۔ سویرے میں ٹریننگ کر ڳیا۔ ایں ٹیم کوں میں سنبھالے۔ ہاں وے۔ ہاں وے۔ ہیلو۔ اے کیا آہدا کھڑے؟ کیندی اڳاں ٹریننگ کریندے، ݙسا انہیں کوں۔ اے کیا آہدا کھڑے؟ ٹریننگ کریندے؟ کون ٹریننگ کرے؟ توں۔ اے آہدے، بھل ڳئیں تیری ٹریننگ میں۔ اے آہدے ٹیم میں لکھدے نہیں، توں آہدیں میں لیجنڈ ہاں، فلاں۔ یہ کیا پتا؟ تاں ویور، اڄ دا میرا جیڑھا ولاگ ہے، اتھیں اینڈ تھیندا پئے۔ تاں امید ہے میکوں اڄ دا جیڑھا میرا ولاگ ہے، تہاکوں پسند آیا ہوسی۔ تاں یار، میری ہک گزارش ہے کہ یار، کافی لوگ میکوں آہدن توں 30 منٹ دا، 31 منٹ دا، ادھ ادھ گھنٹے دا ولاگ بݨا سٹیندیں۔ تاں توں 10 منٹ دا بݨایا کر، 12 منٹ دا بݨایا کر۔ تاں ویور، تساں کمنٹ وچ ݙسو کیا اگر میرا اے ولاگ تہاکوں پسند نہ آندا ہووے ادھ گھنٹے دا، تاں ولا میں کم کر ݙیواں یا خود وی نتاں ولا ایہے طرح میکوں تاں ایہے طرح پسند ہے۔ اگر تہاکوں پسند نہیں آندا تاں نتاں میں ولا 10 منٹ دا بݨا گھندا رہساں۔ باقی لو you تھی ڳیا، زیادہ توں زیادہ ایکوں شیئر، سبسکرائب، لائک، کمنٹ ضرور کریسو۔ باقی اللہ حافظ۔